هاجرا وعلى مطفأ مهيمنت لومي شمون تمسكرم أب كتم أسمرا دراش محدار زوا مأكل تخفيتو غازيتني هبتم فرزق تخطاتيلون زدالو سبساب ليديا تخل مريم كتوربيا بمغنيات شمون تمسكرم أهجراوي معلتي مطفأ مهيمنت نخلت معلتات زغطل هاجراوي وعلى مطفأ مهيمنت بشمون تمسكرم أب دراش من محدار زوا مأكل تخفيتو ሚኒስተር ትምህርቲ አቶ ሰመረ ርእሶም ኣብ ዘስምዖ ቃል ትምህርትን ስልጠናን ወሳኒ ባእታን ምዕባለ ሃገርን ምርግጋጽ ማሕበራዊ ፍትሕን ስለ ዝኾነ መደብ ምጥፋእ መሃይምነት ከመገዳሲ ክፋል መሰረታዊ ትምህርቲ ተታሒዙ ረዚን ሰብኣውን ፋይናንሳውን ጸጋታት ሃገር እናፈሰሶ ባዕድ መዓነት ይሳላሰል ከም ዘሎ አብሪሆም ሚኒስተር ሰመረ አሲዕቡ ተጠቀምቲ ናይ ዝመደባት ዕድላት ትምህርቲ ተነፊግዎን ዝጸንሐ ደቂ ኣንስትዮ ኣብ ምሕዱግ ከባቢታት ዝነብር ህዝብን ናይ ትምህርቲ ዕድመ ዝሓለፎም ቆልዑን ምዃኖም ብምጥቃስ ተረኺቡ ዘሎ ዓወታት ንምዕቃብ ደግሲ መሃይምነት ንምክልኻል ከምኡውን ተጀማሚሩ ዘሎ ኣቕርቦት መደባት ቀጻሊ ትምህርትን ስልጠናን ናብ ኩሎም ዜጋታት ንምብጻሕ ብዝለዓለ ደረጃ ክድፍኣሉ ምዃኑ ገሊጾም ኣብ ሚኒስትር ትምህርቲ ዋና ዳይሬክተር ክፍሊ ትምህርትን ዓበይትን ሜድያን አቶ ገብረ ዝግድማን በወገኑ መደብ ምጥፋእ መሃይምነት ካብ ቅድሚ 35 ዓመታት ሒዙ ክስራሓሉ ምጽንሑ ብምጥቃስ ኣብዚ እዋን እዚ ኣብ ኩለን ዘባታት ብሸሞንተ ቋንቋታት ሃገርና ይወሃብ ከም ዘሎ አብሪሆም ኣብቲ ዋዕላ ምትእስሳር ምጥፋእ መሃይምነትን ምውሓስ ጥዕናን ዘነጽር መጽናዕታዊ ወረቐት ትምህርትን ዓበይትን ገስጋሱን ኣብ ዝተፈላለያ ዘባታትን አካላት መንግስትን ዘነጽር ጸብጻባት ከምኡውን ንመደባት ትምህርትን ዓበይቲ ብዝምልከት ዝተኻየደ መጽናዕቲ ዘጠቃልል መደባት ይቐርባሎም ኣብቲ መኽፈቲ ስነ ስርዓት ንገስጋስ መደባት ትምህርትን ዓበይቲ ኣብ ሃገርናን ተሳታፍነት ዜጋታት ኣብቲ መደባትን ዘንጸባርቕ ንዋታውን ስእላውን ምርኢት ከምኡውን ኣገዳስነት ትምህርቲ ዝገልጽ ስነ-ጥበባዊ መሰናዶታት ቀሪቦም ኤርትራ መሃይምነት ንምጥፋእ ተካይዶ ዘላ ቀጻልን ዕቱብን ጻዕሪ መጠን መሃይምነት ናብ ትሕቲ 25 ሚእታዊት ከም ዝወረደ ድሕሪ ናጽነት ድማ ብመደብ ትምህርትን ዓበይቲ ልዕሊ 500,000 ዜጋታት ከንብቡን ክጽሕፉን ከም ዝበቕዑ ሰነዳት ሚኒስትሪ ትምህርቲ ይሕብሮም شمونت مسكرم أهجراو معلت متفق مهيمنت بعالم درجة نمبل 5 بهاجر درجة دما نمبل 15 جزئيات تذكر لا أب وصاز قموت إيرتران بحفشة من سيات كاب فلا يبقى طبعاً مياون مديات هاجر زلوا ما بركتوا بقليل زقمة هيكونن ودابا من سيات قدف دما أكلنا يزي هاجراو حيليون أبو على من سيات قدف أب سمين أمريكا قربا من زخاخر بقندو أبزي زقنعيون نستوها هذا الأبصاب قبر مسكال قبر زيابير كاربناي مبل 10 وعلى وداب منسيات هزباو جنبار نديمقراطيين فتحن أب سمين أمريكا محيال موياون قطباون أبركتو منسيات نزلق معبالن مدنفعه قراو زندنثاثن بزبل تيما كاب كلتك سابر بعت مسكرن أب كتما واشنطن دي سي تقايدو أبتي كاب حبرات منسيات أمريكا كندا أوروبان إيرتران زمصو منسيات زتساتفو وعلا بريزيدنت حماد وزيرو تقا تصفى ميكائيل أبو منبر همامات صالح مدين كمون حلفتو دابتات منسيات هزباو جنبار نديمقراطيين فتحن محازوت إيرترا دبلوماسيات تساتفهم نيرام بريزيدنت حماد وزيرو تقا تصفى ميكائيل بزعبه له بوليتيكاون محبر قطباون كنتات هاجرنا كمون أقداسنت ودابتات منسياتن ترؤو أب مسمار هاجراوي رائن زتكوري مبري هبام حلافي بوليتيكاو قدات هزباو جنبار نديمقراطيين فتحناتو يمانة قبرآب بمنقدي مسمر تليفون نتساتفتي أبزهابا مجلسي هلو بوليتيكاون قطباون كنتات هاجر دحر مبراه أبوصاز اللو إيرتراويان بحفشة من اسيات دما بفلاي أب قطباون موياون مدايات هاجرم زلو ما بركتو لعل مخانو بمجلاس عقمتاتهم وديبهم أبربحا هاجرم كوعلوه نعوز خون مدلواتي قبارن تحت غرسي وغردن كم زلو قليسو بزي كازي حقينيا مسل إيرترا من صبراق بمنسيات زكايدو عماماتن وصيتومن كمون بدهوتاتن عدلاتن منسيات زنصبار مجلسات أب استفالي عودتات بزنطفو زيغاتات قريبو بخلو قندما إيرتراويان نبرتي لندن عباي بريطانيا كمون أب إيطالياويان كتماتات روما كاتانيا فرنسا بولونيان ميلانون زنبرو زيغاتات نحد مسكرم زخر مبل 55 عمت مجمار برتاو قالس زبي إيرترا بزتفالي مسندوتات كم زكروا كابتو بوتاز بصحنا حبريتا ملكيتو اتي زخري بزتفالي بهلاو مسندوتاتن نقلعو هاجراو من نزور رسم دباتن تسني منبارو بتوسخي تفليتو ملكيتو اتي زخري بزتفالي بهلاو مسندوتاتن نقلعو هاجراو من نزور رسم دباتن تسني منبارو بتوسخي تفليتو
ውዳበ መንስያት ሰራሕተኛታት ንዞባ ሰንዓፈ ሓያል ውዳበ መንስያት መርሓ ገስጋስ ሃገራት ትሕት ዝብል ቴማ ብ4 መስከረም ረብዓይ ጉባኤዩ ኣቃኒዑ ኣብ ወንበርቲ ውዳበ መምህር እስማዒል መሐመድ ኑር ኣብ ዝሓለፈ 4 ዓመታት ንዓቕሚ መንስያት ዘደንፍዑ ዝተፈላለዩ ሙያዊ ስልጠናታት ስፖርታዊ ውድድራት ዑደት ናብ ታሪኻዊ ቦታታት ከምኡ'ውን ሙያዊ ትምህርቶታት ከም እተወደበ ገሊጹ ሓላፍ ፖለቲካዊ ጉዳያት መንስያት ዞባ ደቡብ መንእሰይ ሳልሕ መሐመድ ስዒድ ድማ ንቑሕን ውፉይን መንእሰይ ሰራሕተኛ ቀላስ ምዕባለ ምዃኑ ብምጥቃስ መንስያት ሰራሕተኛታት ውዳበኦም ብምሕያል ሃገራዊ መደባት ንምዕዋት ብተወፋይነት ክሰርሑ ተላብዩ ኣማሕዳር ዞባ ሰንዓፈ ኣቶ ህዝቅኤል ውበት ኣብ ዘስምዖ ቃል ብኣእምሮ ብቕዓትን ብስርሖም ሕቡናትን ስራሕቲ ታሪክ መንስያት ንምፍራይ ኣብ ዝግበር ዘሎ ፃዕሪ ምምሕዳር ዞባ እጃሙ ከበርክት ድሉ ምዃኑ ኣረጋጊጹ ኣብ መወዳእታት 9 ዝኣባላት ሓዳሽ ኣካያዲት ኣካል መሪፆም ንግዳውን ጥፈታት መጎሎ ዞባ ጋሽ ባርካ ካብ ግዜ ናብ ግዜ እናማዕበለ ይመጽእ ከም ዘሎ እዚ ድማ ዝሓሸ ናይ ስራሕ ዕድል ፈጢሩሎም ከም ዘሎ ነበርቲ ገሊፆም ንሳቶም ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ ሓውሲ ከተምኦም ቀንዲ መስመር ኣስመራ ተሰነይ ሰንጢቕዋ ዝሓልፍ ብምዃና ዓበይትን ንኣሽቱን መኻይን ብሓፈሻ ህዝቢ ዘመላልሳ ኣውቶቡሳት ድማ ብፍላይ ስለዘዕርፋላ ኣብ ምዕባለ ንግዳውን ጥፈታታ ዓብዪ ኣበርክቶ ከም ዘለዎን ኣረዲኦም ወነንቲ ትካላት ብወገኖም ብዝሒ ዘለዎም ገያሾ ስለ ዝእንገዱ ብኡ መንፅር ትካላቶም ዝህቦ ኣገልግሎትን የስፍሑ ከም ዘለው ገሊፆም በቲ መስመር ዝንቀሳቐሱ ገያሾ ድማ ኣብ መጎሎ ኣብ ዘዕርፍሉ እዋን ዝምስገን ኣገልግሎት ከም ዝረኸቡ ብምጥቃስ ቀጻልነቱ ክወሓስ ኣዘኻኺሮም ኣማሕዳርን ምምሕዳር ከባቢ መጎሎ ኣቶ ጃዕፈር ኣድም ድማ ዝምዝገብ ዘሎ ንግዳዊ ዕቤትን ተፈጢሩ ዘሎ ናይ ሸቕለት ዕድልን ብምዕቃብ ወሃብቲ ኣገልግሎት ትካላት ምቕሉልን ጽፉፍን ኣቀባብላ ከዘውትራ ኣዘኻኺሩ